السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. إن شاء الله تعالى يذكر الله شوارست أسلمنا تشني للمالثنو أسلمنا هاي مانو تاتشن كبروست قبتن كمن تيك أتشو سوست تيك أو تشستنو نبي صلى الله عليه وسلم أتشين ألم تسنابتن ودمي كتلو ألم سنقبا مالثمي كبر بيتاتشن لي سوست تيك إن دمن تيك نقرونان كزام مست عندو هاي مانو تهمن دنو أميل تيك هنا المالثنو جيت أحمانو هاي مانو تهمن دنو بنا أنت مهلي ثلاكو ملكتنيا ما أنه تبلوط إياكي النساء. نبي صلى الله عليه وسلم بليل حديثات شو منالو من رضي بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا وجد حلاوة الإيمان بالله جيت النتي وددا بسلم النها إيمانوت النتي وددا بمحمد نبي النتي وددا የኢማን እንጥፍጥና ያገኛል አሉ። ዛሬ ግን እስልምናችንን ምን ያህል ጠንቅቀን እናቀዋለን? በስም ሙስሊሞች ነን፣ ሰባት ዘራችን ድረስ ሙስሊም ነው ከመአለት ባለፈ እስልምናችን ምን ያበላሽዋል? እስልምናችን በመንድ ነው ተገነባው? ለምን እስልምና አርካን አለው ይለው? አርካኑል ኢስላሚ 5ቱን የእስልምና ማዕዘናት ስንት ናቸው? 5 ናቸው። ሸሃደቱ አላ ኢላሃ ኢላላህ وان محمد رسول الله ايه سنتنياو نو يمجمرياو اركان كالله بستقر بحق ميملك اندليل لممسكر كزاس محمد دمو يا الله ملكتنيا مهوناچو ممسكر كذا بوحلاس صلاه مسجد تككلنياو مسفرتا مولتو صلاه مسجد زكان مسطت رمضانن مصوم حج مهيد لك اندزي اندتغنباو كله كن اسلمنا يفرسال የተገነባ ነገር የሚያፈርሰውም አለ ማለት ነው። ለምሳሌ لا اله الا الله ሚለውን ትርጉም ምን ያህል ሰው ነው የሚያቀውና ነው የሚመስከረው? አሽሃዱ እመስክራለሁ። ምን መሆኑን እመስክራለሁ? አላ ኢላሃ ኢላላህ ከአላህ በስተቀር በሐቅ የሚመለክ የለም። እቺ አረፍተ ነገር በውስጧ ምን ይዛለች? ውድቅ ምናደርገው አለ ምንን አምልኮ የተባለም በጠቅላላ ከአላህ ውጭ ካሉት አካላት በጠቅላላ ላይ እንገፋል። ይህ ሲባል ከኢሳና ከጅብሪል ላይ ገፈን ለሙሐመድ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለአብሬት ሼክ ለቃጥማሪ ሲሆን ግን አንገፍም ማለት አይደለም። ይሄን ካልገፈፍ ክስልምና እንደዳ ምትገፈው ከፍጡራን በጠቅላላ ነው። አምልኮ የሚገባው ለረበል ዓለሚን ነው። ረበል ዓለሚን ደሞ ማን ነው? አላህ ብቻ ነው። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ? መጀመሪያ አላህ ነበር አሉ። ከሱም ጋር ምንም ነገር አብሮት አልነበረም አሉ። ከዛም በኋላ ፍጡራንን በጠቅላላ ፈጠራ። መጀመሪያ ማን ነበር? አላህ ነበር። ከሱም ጋር ምንም ነገር አብሮት አልነበረም። ከዛም በኋላ ፍጥረተ ዓለሙን በጠቅላላ ፈጠረ። ስለዚህ አምልኮ የሚገባው ለማን ነው? ያ ብቻው ለነበረ። ከዛስ ኩሉ ማን عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والاكرام بمدر بجربوا لا يالو بتقلال لا يطفى ليموتال مان سيكر يلقنا فيت بالبيت يهونو يجيتا فيت سيكر سلازي املكو من مالتنا املكو مالت بملاس مينجر يهون بقلب ميقواطر يهون بسونت ميسرى يهون الله بيودو نجر بتقلال لا املكو يبالا ስለዚህ ምትመስክረው ይሄን ነገር ለአላህ ብቻና ብቻ ላደርግ ብለ ይሄን ካላደረክ አላመለከው። ላ ኢላሃ ኢላላህ ኮ 1000 አለን ዛሬ ማታ ሚሉ ሰዎች አታቁ? ባለ 1000 ሙስ ባይዘው ሚስቴ ልጆቹን አስተኝ መብራቱን አጥፊልኝ ሰው እንደይኝ ብለው በጋቢ ተሸፍነው ላ ኢላሃ ኢላላህ لا اله الا الله ميلو سوت انا قالنا انا قمو اندموچه طوات گمن يلالو يا برامو زابات طبقوين يلالو
አንድ ሺውን ላይላ ኢላላ በዚህ ንግግር አፈረሱት አላፈረሱት አፈረሱት የቃጥባሬ ሸሆች ሆይ ቁስሌን አድኑኝ በጉራግኛ ቢል አፈረሰው አላፈረሰው ምን ያረጋል ትርፍ ልፋት ስለዚህ ከንግግርም ይሁን በቀልብ የሚቋጠር በሰውነት ሲሰራ ማለት ምን ለማለት ፈልገን ነው በቀልብ የሚቋጠር ለምሳሌ የልብ ስራ አለ ተወኩልን ይመስል ባላህ ላይ እንጂ በማንም ላትመካ በየሙስሊሙ ቤት እስልምናው ሊያፈርስለት አሰላሙ አለይካ ያ ቀመረል መካ ልቤ ባንቱ በርሶ ተመካሚ አለ የለም መንዙማ አለ ይሄን የሚሰሙ ሰዎች በዚህ የሚያምኑ ሰዎች ረመዳንን እኮ በእነሱ ቤት ምን ማድረጋቸው ነው ማሳመራቸው ነው አይደል እስልምናቸው ከስር ከመሰረት ናዱት አልናዱት ናዱት ማስረጃችን ያላህ ቃል ነው ምን ሚለው ወተወከል ትእዛዝ ነው አምር ነው አምር ደግሞ ምንን ያስይዛል ዋጅብነትን ያስይዛል ወተወከል ተመካበት አለል ሐይ الذي لا يموت በማይሞተው ሕያው በሆነው በአንድ አላህ ተመካ ኢሳ አለይሂ ሰላም የት ነው ያለው ወንድሞቼ ሞቷል እንዴ አልሞተም وما قتلوه وما صلبوه ولكن شبها لهم አልገደሉትم አልሰቀሉትم نجر جن تمساسلباچوال اونتاوس بل رفع الله اليه ودراسو اسرغوتال يتنا يالو ሁለተኛ ሰማይ ላይ በኢሳ መመካት እንችላለን አንችልም ለምን አንደኛ ፍጡር ነው ሁለተኛስ የዓለም መጨረሻ ላይ እዚህ ምድር ይመጣና ይሞታል ተመኩ የተባልነው በማን ነው ወተወከል ተመካበት አለል ሐይ الذي لا يموت በማይሞተው ሕያው በሆነው በአንድ አላህ ብቻ ተመካ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የት ነው ያሉት አንደኛ ሞተዋል ሁለተኛ የት ነው ያሉት መዲና አይሻ ቤት ተቀብረዋል አልተቀበሩ ሂድ በጉራጌ ሂድ በስልጤ ሂድ በአማራ ሐሙስ ማታ ሲው ምን ያረጋሉ መርሃባ ነብይ ብለው ይቆማሉ አይቆሙ ሐሙስ ነብዩ ከቀብራቸው ከነሱ ሐባዎቹ ወጥተው ይመጣሉ ብለው ያምናሉ እንዲሚሉ ሰዎችም እስልምናቸውን እያፈረሱት ነው ተግባባን ያላህ ባሪያዎች ተወኩል የቀልብ ስራ ነው ለነመካም ይገባው በአንድ አላህ ብቻ ሁለተኛ በሰውነት ሚሰራ ስራ ሱጁድን ይመስል ሱጁድ ለማን ብቻ ነው የሚገባው ومن آياته الليل والنهار والشمس والقمر لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله الذي خلقهن إن كنتم إياه تعبدون كالله تأمرو تشوست ليلتنا كان صحاينا چرقا ناچو لصحاينا لچرقا اتسجدوا سجدوا لمن واسجدوا على سجدوا لمن لله لا الله بتشا تجدبال تجدبه موندموچي إن كنتم إياه تعبدون أونتنا أنت ندمتلوت السنب بچنينت كنبر متعملكوت لسو بچاس قدوال تقدم لرسول صلى الله عليه وسلم متو سجود سي ورد الله چو منام فطور لفطور مسجد بچال نورو سيت لجلبالوا اندت سجد بازز قوات نبرا كزي من النزال فطور لفطاريو يسجدال انجي فطور لفطور يسجد لإسام يهون لنبي محمد صلى الله عليه وسلم لليلة لما انما كالم يهون سجدت اي قبو ولتن ياسلمنا مين ادنقر بقلب ميكواتر كزاس بسونت ميت تقبر سوستن يا بملاس مين نقر بملاس متبك ام بملاس ملمن ام بملاس نو أعوذ بالله من الشيطان الرجيم سنل من يالنا أعوذ اتبقى الله بالله بالله بيتبقوبت بيششوبت بما يسافروا كلن شايبهون كمان
من الشيطان كسيطان الرجيم كالله حزنت يتبارك هونو كسيطان بالله تطبقان كليلا كمتفراوم نغير يون متطبقاو بمانو بالله بمن بملاص حرك سوچ من يلال يسفروا قولي طبقني يلال ادباروكو بزي عامت ميجباو ارد سلال تدرجلت نو بزي سفر ميالفو ماكينوچ يتغلبطو يالوت يبالال ايبال يبالال ايبال ايهنو كو اسلمندان مياساطو سمي محمد عبد الرحمن جمال اسرار تمام بلو يقطرلها اسرا منا منزرو هولت ماكينا سيغلبط زندروكو گنبوت اندن زلنو نو ماكيناوچو يتغلبطوت ميل مسلم نين ميل سو الله يلم زي ما برسبوس الله سلازي طريو من ليون نو ميگباو ليلا ونهارا ليدرج ميگباو طري توحيد نو مكنياتو نبي صلى الله عليه وسلم مؤذن ود يمن سيلكوت مندنا يالوت فليكن اول ما تدعوهم الي شهادتي ان لا اله الا الله كالله بستقر بحق من ملك املاك اندليل اسكي مسكرو درس وفي روايه بليلا زغبا اي يوحد الله اللهم ببتشينت اطرتو اسكي لمنوت درس طري هول غيزه ايو ሁለተኛ ጥያቄስ መጥቷል አልመጣም መጥቷል ይሄን እሺ ካሉ በቀንና በሌሊት ምን አዟል አምስት ወቅት ሰላት አዟቸዋል የመጀመሪያውን እሺ ያላለ ሁለተኛውን አይታዘዝም ለምን ተው የኛን ስራ ነብያትን አስመልክቶ አላህ ምን አለ ወለው አሽረኳል ቢያጋሩ ነው ስንት ነብያትን ጠቅሶ 18 ነብያትን ጠቅሶ ስለያንዳንዳቸው ገድለ አውርቶ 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 ወለው አሽረኳል ቢያጋሩ ኖሮ ግን ለሐቢጥ አንሁ ማ كانوا يعملون ይሰሩት የነበረው በጠቅላላ ውልቅ ይሆናል አለ እሺ የነብያት ሁሉ አለቃ የሆኑት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ምን አላቸው በሽርክ ጉዳይ ወለቀድ ኡህየ ኢለይከ ወኢለ الذين من قبلك لئن اشركت ليحبطن عملك ولا تكونن من الخاسرين لانتم كانت بفيت لنبروتم وهي وردوان منمين بتاغاراكو سراح بتقلال لا يبلاش سلازي عند سو 50 غيزي مگونا بسو مقاناتو سجدكو مالتو ارل من اسكالا درجه درس توحيدون اسكالا استكاكل درس لذا نو كصلاه بفيت توحيد يقدمال منلو لمثالي حتى ود صلاه نمطا كصلاه بفيت وضو يقدم لا يقدم كوضو بفيت استنجا يقدم لا يقدم استنجا سايرق سو وضو بيرق من يبالا شنتون شنا سايدرق سايتطب وضو بيرق وضو وضو يهونا وندموچي اي من انلالن ارا يوضون شرط ابلاشو انلالن انلالن انل الله لجالو ميلوت سوچ لك اندنيا እጃቸውን ቢታጠቡ ውሃ ባፍንጫ በአፋስ ገብተው ቢያስወጡ ፊታቸውን እጃቸውን ጸጉራቸውን አብሰው ጆሮአቸውን አሽተው ግራቸውን ቢታጠቡ ምንድነው ምንንላቸው ለውዱ እኮ ሸርጥ አለው የመጀመሪያ ሸርጡ ሙስሊም ሆኖ መገኘት ነው እንላለን አንልም ስለዚህ እኛስ ሙስሊም ሆነን ተገኝተናል ወይ ዛሬ ይሄ ጥያቄ በገጠር በከተማ መነሳት አለበት ለምን እስልምናችንን የሚያፈርስ ነገር እየተሰራ ስለሆነ ሁለተኛ በመላስ በመላስ ምንነገራላል ትልቁ ያምልኮ መለያ በአምልኮና በሽርክ መሃል ምንድነው ዱአ ዱአ የተውሂድ ሰዎችንና የሽርክ ሰዎችን ይለያቸዋል አይለያቸው ይለያቸዋል የተውሂድ ሰዎች ያምናሉ ምን ብለው ያ አዩሃ الناሱ አንቱሙል ፉቀራ ኢላላህ ወላሁ ሁወል ገኒዩ حميد ميلون انقص يزو من مالت رو سيترغو ان انت يسو لجوچ هوي ان انت كو كالله كل غيزي فلاغي ناتشو سلازي من ارغو ود الله تتغو الله لمنوت ليلى انقص يزالو وقال ربكم جيتاچو كو قال ادعوني لمنوي استجيب لكم ملسطالو بلونيالنا املكو نو كسو وچيلنيم ያ ብዬ ልጣራ ነው ይላል ምን ሲሉ ወሊላሂል አስማኡል ሁስና فادعوه
بها لالله ملكام سموچنا يتوابو سموچ አሉት በሷም ጥሩት ስለዚህ ምን ይላሉ ያ አላህ ስሙ ነው አይደለም ያ ረህማን ስሙ ነው አይደለም ያ ረሂም ያ ሐዩ ያ ቀዩም ይላሉ ያላህን ስም ይጠራሉ ለምሳሌ اللهم انك عفو تحب العفو فاعف عني من معناته ايه اللهم الله هو انك انتك تحب العفو يكر مالك توداله فاعف عني يكر بلك تلمانيو مان الله نو اره ود شرك سوتش نمطا يتوحيد سوتش اللهنا يا الله ميلو ለአላህ ብቻ ሲያደርጉት የሽርክ ሰዎች ያ ብለው ማንን ያስከትላሉ ፍጡራንን ይጠራሉ በብዛት እዚህ ክልል ውስጥ ከሚመለኩት ሰው አንዱ ማን ይባላል ያብሬት ሼክ ይባላል ወር አሁን እዚህ ክልል ላይ ሁሉ የሚነሳ ጥያቄ አለ ጴንጤ ሰው እየወሰደ ይባላል አር እነሱ ምን ነው የሚያመልኩት ኢሳ አለይሂ ሰላም ነር በቁርአን ላይ ማንነቱ ምናቀው ያላህ የቅርብ ባለመዋል የሆነ ሚን ኡሉል አዝም ከነዚህ ከአምስቱ የቁርጠኝነት ባለቤቶች ውስጥ ነው አይደል ግን ምን እንላለን እንደ ሙስሊም ይሄን ያህል ደረጃ ቢሆን ቢኖረው ፍጡር ነው ሊመለክ አይገባም እንላለን አይደል አብሬት በቁርአንም ስለሳቸው የተነገረ ነገር የለም በሐዲስም ስለሳቸው የተነገረ ነገር የለም ልናመልካቸው አይገባም ካልክ ምን ይባላል እነዚህ ነብዩን የማይወዱ የይሁዳ ቀጥረኞች ሰላዋት ማይወዱ በአረብ ሚረዱ አሸባሪዎች ማን ነው አሸባሪው አሸባሪው ማን ያላህ አምልኮን ትቶ ሰው ካላመለካችሁ ይያለ ያለው ነው አይደለም ስላብሬት ሼክ ምን እናቃለን አንድ ሁኔታ ከዚህ አሁን ካለው መንግስት በፊት የነበረው ደርግ ይዟቸው ከነ ልጃቸው ሄደ ተመለሱ እንዴ አልተመለሱ እውነት እንደተባለው ልዩ የሆነ ኃይል ቢኖራቸው ከደርግ ራሳቸው ማስጣል ያቀታቸው ነበር እንዴ አያቀታቸውም ነበር አረ ነገር ግን ፍጡር ፍጡር ነውና ምንም ማያቀተው አላህ ነውና ዛሬ ሰዎች ስለሳቸው ምን ይሉት ሰማለ ራሳቸው በየቀኑ አውራድ ይያሉ ሚሉት ላይ ምን ይላሉ አንተ ልቁረይሽዩ አንተ ነብዩና ዘይም ባጢነና ቢሲሪ ሲሪካ አትሳቅ ይሄ ነው ከእስልምና የሚያስወጣው አንተ ቁረይሽዩ አንተ ቁረይሽ ሆንከው ማን ነብዩ መሐመድን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንተ ነብዩና አንተ የኛ ነብይ ሆይ ነብያችን ናቸው እኮ ካልነሳቸው የከለከሉት መከልከል ያዘዙት መታዘዝ ግዴታችን ነው አይደል ነው ምን አሉ ዘይም ባጢነና ውስጣችንን አሳምርልን በምን ቢሲሪ ሲሪከ በድብቅ በሚስጥር በሚስጥር ውስጣችንን አሳምርልን ከየትኛው ጋር ይጋጫል ይሄ የክህደት ንግግር? ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እሳቸው እንኳን ውስጣቸው እንዲያሳምርላቸው ማን ነበር የለመኑት አላህ ምን ሲሉ? اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان وجعلنا من الراشدين. اللهم حبب إلينا الإيمان الله هو እምነትን እኛ ዘንድ የተዋበ የተወደደ ነገር አድርገው وزينه في قلوبنا لباتشن وستم اسامرو ايهو يلب اسامريو ما انو رب العالمين الناس ما نلمنو ابريتوچ ما نلمنو نبي صلى الله عليه وسلم نبي اللهن يلمنالو انجي يلمنالو اندي اي لمنو عيسانم لمنك نبي محمدنم لمنك جبريلنم لمنك بالله لا يغارتال سمح محمد بمبالو اتكرا سنت عبد الله يتبالو ጀሃነም የገቡ ሰዎች አሉ ይሉ አሉ ይሉ ነብዩ በተላኩ ዘመን የነብዩ አባት ስሙ ማን ነው መሐመድ ኢብኑ አብዱላህ ኢብኑ አብዱል ሙጠሊብ ኢብኑ ሐሺም ከጀሃነም መዳን ቻሉ አልቻሉ ለምን አብዱላህ በመባል ጀነት አይገባም